بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ برات و عزیزاں، ہنچو کہ مارا شمارا معلوم ایں کہ ما اے عقیدہ بارہ، ایمان بارہ اے کتاب وانگا ایں اور اے سوال و جواب شکل بنائینتا تاکہ ما شرتر وتی ایمان ء عقیدہ ء بسمجھیں۔ اے سوال جواباں چہ مراد اے نہ ایں کہ مثلاً انچو کہ امتحان ء سوالے جوابے کئیت ما بزانیں پدا برویں خلاص نہ، بلکہ اے ایمان ء اور عقیدہ ء اے ہما چیزاں کہ آ مہم ء اور انسان ء ایمان ہمے ڈولا بیگ لوٹیت۔ نی گڑا آ اللہ جل جلالہ کرا آ کامیاب بیت، آ مومن حساب بیت اور اللہ تعالی عذاباں چہ رکیت۔ تو چم واسطہ اے سوالانی جواباں اگرچہ زبانی دیگ شو نزانے، بلے دلا کم از کم بزانتش۔ کم از کم مومن مسلمان دلا چہ اے چیزاں بزان کہ آئی عبادت چیا گوشاں، ایمان چیا گوشاں۔ اے درو انشاءاللہ اشی تفصیل درو ایمان ہرچی کہ مسائل ہستاں، باذن اللہ اے کاینت۔ اور اے درو چہ قرآن اور سنت دلیلان گوما کاینت۔ وقتی کہ قرآن و سنت دلیل، وقتی کہ مومن اشکو، گڑا مومن ایمان ہمشیں کہ آہاں قبول بکن اور کوشش بکن کہ ہما ڈولا عمل بکن اور وتی عقیدہ یا وتی ایمان ہمے ڈولا بکن۔ تو مرچیگیں مئے آ سوال ہمشیں، مئے جندا چہ ہر کس وتی جندا جست بکن۔ یعنی ایش معنی نہیں کہ من جست کناں، ہر یکے بگوشی من دومیگا جست کناں، نا۔ اے ہر یکے وتی جند سرا اے جست اندرو۔ تو مرچیگیں جست ہمشیں کہ ہنچو کہ واجہ امام صاحب آورتا دا، متى يكون العمل عبادة، کہ اے عمل معاشرہ عبادت تعریف ہنچو کو کہ ہر ہما چیزے، ہما گپے یا قولے یا عملے، ظاہریں یا باطنیں، آ اللہ دوست بیت، آئی کنگ عبادتے، آئی کنگ عبادتے۔ اے ہما عمل، ایشاں گوشاں عبادت۔ مثلاً نمازیں، روچگیں، حج، دگہ ظاہریں باطنیں عمل ہرچی کہ ہستاں۔ تو دگہ یک چیزے ہستے کہ ہمے عابد کہ وت عمل کن، تو ای کجا حالتا بہ بی عمل آئیے نی گڑا عبادت آئیے شمار بی تو آ عابد گوشگ بی حقیقی معنایا۔ آ وقتی کہ جواب ہمشیں کہ مومن، مسلمان، عابد، عبادت گزار، اللہ بندہ ہما وقتا بیت اور عبودیت و عبادت معنی ہمشیں کہ وقتی کہ مومن، مسلمان کامل، مکمل آئی محبت گوں اللہ بہ بی اور کامل و مکمل کہ ہستیں آئی اللہ حکمانی منوگر بہ بیت۔ مکملیں کاملیں دوستی اللہ واسطہ بہ بیت اور کاملیں تابعداری و منگ ہم مکملیں اللہ واسطہ بہ بیت۔ اشی ءَ گوشاں عبادت گزار، اشی ءَ گوشاں عبودیت، اشی ءَ گوشاں بندگی۔ عبادت ءِ معنی ہمے چیزاں کرا روت ایں اور ہمے معنی دیگا ایں۔ عبودیت ءِ معنی ہمش ایں۔ کاملیں مکملیں دوستی اللہ ءِ بہ بیت اور کاملیں مکملیں تابعداری اور منگ آہوں اللہ جل جلالہ بہ بیت۔ اشی ءِ دلیل باز اسک، بلے امام صاحب واجہ آ مختصر یک دو دلیل ہر وقت کاری تاکہ کتاب گڑا سک باز مزن بیت۔ تو مختصریں دلیلاں ادا ذکر کتگاں، سے آیات آورتگے۔ اولی آیات ہمشیں کہ اللہ جل جلالہ فرمانی سورہ بقرہ ءِ تہا، والذین آمنوا اشد حبا للہ، والذین آمنوا اشد حبا للہ۔ اشی ءِ پیسرے یک آخری ٹکرے آورتی، بلے پیسری ٹکرا وانے تاکہ معنی یہ شر زانگ بہ بی اے آیات۔ سورہ بقرہ آیت نمبر 165۔ ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب۔ اے آیات کامل۔ شی معنی ہمشی اللہ جل جلالہ فرمانے دا، چہ قرآن مجید آیات اے کہ اللہ تعالی بیان اشکاں، اے ہمیں واسطہ کہ ما چشان چہ ہدایت بزیریں، چہ ہمیں ڈولا وتی ایمان آ بکنیں۔ اے واسطہ نہ کہ مثلاً ما گوش بداریں و آہاں یلو بکنیں، نہ، بلکہ ایمان ہمشی گوشاں کہ اللہ قرآن، پاک نبی صلی اللہ علیہ وسلم حدیث، دین، وقتی کہ کہتے صحیح ہیں، مردم بجک۔ تو اللہ جل جلالہ فرمائے، "ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله۔" بعضی انچیں مردم ہست کہ آ اللہ چہ ابید آہاں ہنچیں انداد، اللہ وڑا دگہ ہنچیں اشخاص جوڑ کتا، يحبونهم كحب الله، کہ آہاں آ دوست داراں ہنچو کہ اللہ آ دوست داراں، یعنی ہنچو اللہ وڑا آہاں دوست باں۔ اے شریں گپے، یعنی اللہ دوستی شہا، اللہ دوستی ہستے، اور آ دگہ اللہ چہ ابید اللہ مخلوقاں ہنچو دوست داراں چو اللہ وڑا۔ اے شروع آیت۔ دیما اللہ جل جلالہ فرمائے، "والذین آمنوا اشد حبا للہ"، بلے آ کہ مومن ہیں، والذین آمنوا، معنی شے کہ آ ایمان توکا گون نہ۔ والذین آمنوا، ہما کہ مومنا ایمان شاورتا، اللہ سرا، اللہ گپانی سرا، اللہ رسولانی سرا ایمان کارا، والذین آمنوا، ایمان آورتا، اشد حبا للہ، اشان دوستی اللہ واسطہ درستاں چہ گیشتر، یعنی درستاں چہ گیشتر اللہ جل جلالہ دوست داراں اور اللہ وڑا دگہ کس آہاں دوست نبی۔ ایمان ہمشی۔ تو عبادت ہمشی، عبودیت ہمشی، اسلام ہوں ہمشی۔ اسلام ایک یہ نہیں کہ منی واجہ براتاں، انچو کہ ما پیسرا ہوں گوشت اور بار بار ہوں تذکیر واسطہ گوشاں کہ اشکا ما بزانیں کہ اللہ ہستیں، خالقیں، مالکیں، پروردگاریں، بس۔ نہ۔ دل توکا دلی عملی لوٹی ترا۔ اے اشکا ای منگ، اقرار کنا کہ اللہ جل جلالہ ہستیں، پاک پروردگاریں، ربیں، خالقیں، مالکیں، پروردگار، درستیں اللہ جل جلالہ۔ تو تدبیر در اللہ رب العالمین دستایاں، ای دل قول اشی اوشاں، ای دل گپ۔ بلے دل عمل آ ہمشی محبت ہے۔ دل عمل کہ اللہ دوست بدار، اور بلکہ اللہ دوست بدار، اللہ درستاں چہ گیشتر دوست بدار۔ اللہ وڑا کس دوست مدار۔ اللہ وڑا کس تر دوست مبی۔ اشی اوشاں عبودیت، اشی اوشاں بندگی۔ یہ آیات قرآن مجید ہے۔ والذین آمنوا اشد حبا للہ۔ تو ما شو بچاریں، آیا مئے محبت، مئے دوستی، ای ایمان تقاضا ہمشی، ایمان ہمشی اوشاں۔ مئے دوستی، مئے محبت، آیا اللہ رب العالمین گوما اور اللہ حکمان گوما، اللہ گپان گوما، اللہ رسولان گوما، اللہ دین گوما، آیا ہمیں ڈولائیں یا کہ چو ہمیں کافران ڈولائیں کہ مارا اللہ ما دعویٰ کریں دوست بھی اور اللہ گوما دگہ وانچیں دوست باں کہ اللہ وڑائیں۔ اور چوشیں باز ہیں۔ چوشیں باز ہیں۔ تو اے آیات ءَ لہتے چیز مارا ادا معلوم بیت، مسائل آئیں ذکر کنیں۔ اولی چیز ہمشے کہ ادا اللہ رب العالمین یک نیمے کفارانی ذکر کنگائیں، ہما کہ مشرکاں، اور دومی مومنانی ذکر کو۔ اور ادا اے ہوں معلوم بیت کہ کفاراں، انچو کہ پیسرا من گوشت کہ کفار مشرکین وغیرہ آہاں اللہ رب العالمین منتا کہ ہستیں، بلکہ اللہ اش دوست ہم بتا۔ ادا چہ آیت ہمیں معلوم بیت، یحبونہم کحب اللہ، یعنی اللہ اش دوست بھی، بلے اللہ چہ بغیر ابید کہ آش گپتگاں، آہانی عبودیت کناں اور اللہ برابر اش کتا حب و محبت گوما۔ حب و محبت بابتا اللہ برابر اش کتگاں وتی ہما دگہ مخلوق، چاہے آ بت بباں، چاہے آ قبر ببی، چاہے آ دگہ ہر کس ببی تری، چاہے آ تی سردار ببی، چاہے آ تی زبان ببی، چاہے تی وہ جند قانون ببیت، ہر یکے اگر اللہ وڑا تو دوست داشت، اے شرک توکا مردم رو۔ اللہ چہ درستاں گیشتر دوست ببی، درستاں چہ گیشتر۔ اشی اوشاں عبودیت۔ تو اے آیاتا چہ معلوم بی کہ کفاراں اللہ منتا۔ اے آیاتا چہ اے ہم معلوم بی کہ آہاں محبت دوستی ہم بتا اللہ جل جلالہ۔ اور بلے اے محبت اللہ محبت گوما آہاں شریک کتا، اللہ وڑا دوست بتگا۔ بلے مسلمان اللہ تعالیٰ گوشی کہ والذین آمنوا اشد حبا للہ، آ کہ مسلمان ایمان آورتا، والذین آمنوا، ایمان ہمشی اوشان کہ اللہ درستاں گیشتر دوست بی چہ ہر چیزا۔ ولو یری الذین ظلموا اذ یرون العذاب ان القوة للہ جمیعا۔ قیامت روچا اے وڑے مردم وقتی کہ اللہ حقیقتا، اللہ عذابا وقتی گنداں، نعوذ باللہ، تو آ زاناں کہ حقیقی قوت، مالک، قوت درو اللہ ہے۔ اے درو مئے ہچ نہ، درو کمزورا۔ وان اللہ شدید العذاب، و اللہ تعالیٰ عذاب سختا۔ اے آیات واجہ آورتا اور اے دلیل معنی مفہوم۔ تو عبادت محبت نام ہے، دوستی نام ہے۔ دوستی اللہ رب العالمین درستاں چہ گیشتر ببیت اور ہمیں پیما تابعداری و منگ ہوں اللہ درستاں چہ گیشتر ببیت، اشی اوشاں عبادت۔ دومی آیت اللہ جل جلالہ فرمائے، ان الذین هم من خشیت ربهم مشفقون، واجہ آورتا سورہ مومنون ہے۔ ادا ہوں سورہ مومنون ہے، یعنی مومنانی توصیف اللہ کنگائیں کہ مومن ہما ہاں کہ آ اللہ رب العالمین خوف و ترسا اللہ دیما جکن اور اللہ ہر حکم تابعداری کن۔ اشی اوشاں ایمان، یعنی انتہائی جکگ اور درستاں چہ گیشتر محبت، اے دوئیں چیز اے عبودیت نام ہے، بندگی نام ہے۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمائے سورہ انبیاء تہا، انبیاء کرامانی اللہ تعالیٰ پشتا نام ذکر کتاں بازین ہے، اور پدا اللہ تعالیٰ فرمانی، انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ کہ اے انبیاء کرام اشاں خیرات، نیکیں، شریں کارانی تہا درستاں چہ گیشتر دیما بیتگاں۔ اے نبیانی صفت ہے۔ ہر ہما خیری آ انبیاء کراماں گیشتر کتا اور گیشتر آہاں سوج داتا۔ ویدعوننا رغبا ورہبا، او آہاں منی عبادت کتا۔ رغبا ورہبا، یعنی گوں محبت، دوستی، وکانوا لنا خاشعین، اور منی حکمانی منوگر بتگاں، حکمانی دیما گیشتر جکوک بتگاں اللہ۔ تو اے انبیاء کرامانی صفت ہے۔ ہمیں ڈولا مارا ہوں اللہ تعالیٰ نے حکم داتا کہ مئے دلانی تہا ہمیں ڈول ببیت۔ اشی اوشاں عبودیت، اشی اوشاں عبادت۔ عبادت تعریف، توصیف، ہر جاگہ ما بچاریں علماء کرام ہمیں ڈولا کتا۔ وقتی کہ تے دل تہا محبت دو چیز بیت، یکی اللہ حب، اللہ دوستی، اور دومی خضوع، اللہ دیما جکگ، تابعداری، عاجزی اللہ حکمان دیما، اشی اوشاں عبادت۔ توحید درو ہمیں چیز سرا کہتے ہیں و جمع بیت۔ تو اے عبادت نام ہے۔ اور عبادت معنی ہمشی۔ اللہ جل جلالہ چہ درستاں چہ گیشتر تئی دلا عظیم تر بہ بیت، مستر بہ بیت۔ محبت درستاں چہ گیشتر اللہ رب العالمین بہ بیت۔ اور ما بار بار ہمیں چیزا اشکنیں، گوشگیں، اللہ اکبر، اللہ اکبر معنی ہمش کہ اللہ درستاں عظیم تریں، درستاں چہ مستر بہ بیت دل تہا۔ اگاں ہشکا زبان اوشی اللہ اکبر، دل تہا عظمت نیست، آ ایمان نیست، آ محبت نیست، گڑا اے زبانی گپاں درو۔ تو عبودیت ہمیں چیز نام ہے، اے مختصراً کہ ہستیں ادا، اے واجہ ہمیں ڈو مارا جواب دیگا۔ تو علماء درستاں ہمیں تعریف کتا۔ اے و بی عبودیت عبادت۔ اللہ محبت، اللہ دوستی و اللہ حکمان دیما جکگ۔ دومی جست آنی ہمشیں کہ آ کجا نشانی ایں کہ ما بگوشیں کہ واقعی مارا اللہ دوستیں اور ہمیں نشانی آ چی ایں؟ پچے اے ڈولا و ہر کس گوشی کہ مارا اللہ دوستیں نا۔ ظاہر ہے، یہ نشانی بی، علامتی بی، یہ محبت دلیلی ہا، یہ محبت برہان استیں کہ واقعی مارا اللہ دوستیں اور درستاں گیشتر دوستریں، شی علامتی ہا، شی نشانی ہا، وگرنہ مئے محبت گوشگ، زبانی اور دل دگہ ڈولیں، مانا ایشی کہ مئے راستیں محبتے نہ وڑا۔ گڑا یہ ہما منافقینانی محبت ہے کہ گوشتی مارا اللہ دوستیں و اللہ و رسول دوستیں، ما گواہی دیں، بلے دلانی تہا یہ چیز نیست آہنگا۔ تو آ علامت و نشانی چیاں کہ ما گوشیں مارا اللہ دوستیں، علامت و نشانی چیاں؟ پرچے کہ اے ڈولا یہوداں و نصارایاں، کفاراں، آہاں مستریں دعویٰ کو، شی نحن ابناء اللہ و احباؤہ، ما اللہ چوکیں اور ما اللہ محبوبیں، ما اللہ تعالیٰ دوست بیت و اللہ چوکیں، یعنی ہمیں اندازہ اللہ اش مننے اور ہمیں اندازہ تا شتاں۔ ای دعویٰ اش کو۔ بلے اللہ تعالیٰ فرمانی، قل هاتوا برهانكم، اشکا زبان ء گوشگ نہیں، بلکہ وتی دلیل ترا بہ بی، ہر یکی و دلا وت بزان کہ من چی اندازہ محبت ہا اللہ گوما دوستی ہا اور اللہ دیما من چی اندازہ جکاں، اشی علامت اور اشی کہ است نشانی چی؟ اشی نشانی چی؟ تو اشی نشانی مستریں چیز ہمشیں کہ انچو کہ امام صاحب جواب داں، ان یکون، کہ اللہ رب العالمین کہ استیں آ ہر ہما چیزا تو دوست بدار کہ اللہ دوست ہے، اے نشانی۔ چہ ما دوست، ما دعویٰ کنیں اللہ مارا دوست بی، بلے ہر ہما چیز ترا دوست دارگی ہیں، ترا دوست بیت کہ آ اللہ دوست ہیں، اور ہر ہما چیز کہ اللہ نادوست ہیں، ترا نادوست بی، گڑا بزاں کہ تئی محبت دعویٰ پکا ہیں۔ گڑا بزاں تو پکا واقعی اللہ ترا دوست۔ اشی ہر کس دلا جست بکن۔ اشی واسطہ دگہ چہ آلہ نیست کہ ما یہ چیک بکنیں کہ واقعی مئے محبت چہ اندازہ ہے۔ اشی آلہ ہمشی۔ اشی علامت ہمشی کہ ہر ہما چیزے کہ اللہ جل جلالہ دوست بیت، آ مارا دوست بیت۔ ہر ہما کارے، ہما گپے کہ اللہ رب العالمین ناراض بیت، آ مارا دوست مہ بیت۔ اے یک چیزے، اے یک نشانی ہمشی۔ نی گڑا بزاں مئے محبت، ما راست گوشیں، وتی محبت توکا، وتی دوستی توکا، وتی عبودیت توکا، وتی بندگی تہا۔ اور دومی ایشی کہ فیمتثل اوامرہ ویجتنب مناہیہ، اللہ رب العالمین حکمانی تابعداری کنگ، اللہ حکمانی تابعداری کنگ۔ یکے ہمشی دوست دارگ، ہرچی کہ اللہ دوست بی، اور دومی تابعداری کنگ۔ اے علامت نشانی۔ اور سیمی ہمشی کہ اللہ ہما اولیاء کہ ہستاں کہ اللہ دوست باں، یعنی مومن، آہانی دوست دارگ، اور اللہ دشمناں گوں آہاں دوست نہ دارگ۔ اے سئے چیز وقتے کہ مومن دل تہا بیتاں، گڑا بزانے کہ آئی ایمان پکائیں اور آ وتی اے دعویٰ تہا راست گوشی۔ اے سئے چیز۔ اور اشی دلیل قرآن سنت باز۔ پرچہ وقتے کہ اللہ ترا دوست بی، گڑا ہر ہما چیزا دوست بدار کہ اللہ دوست بی۔ اللہ ایمان دوست بیت۔ اللہ وتی رسول راہ داتگاں دوست بنت۔ اللہ وتی دین دوست بیت۔ مارا ہمے ڈولا اللہ، اللہ رسول، اللہ مومن بندہ، ہر کس اللہ سرا ایمان کاری، اللہ کتاب، اللہ دین، ہمے ڈولا دوست بیت۔ پرچہ اللہ دوست با۔ اور ہر ہما چیزے کہ اللہ نادوست ہیں، آ چی ہیں؟ کفر ہیں۔ اللہ نادوست ہیں، مارا ہوں نادوست بیت۔ مارا دوست مہ بیت کفر، شرک مارا دوست مہ بیت۔ اور ہمے پیما فسق و فجور، اور ہمے پیما معصیت، اللہ نافرمانی، اللہ نادوست ہیں، ہمے ڈولا مارا ہوں نادوست بہ۔ اے علامت صحیح محبت نشانی ہمش۔ دومی ہمشی کہ اللہ حکماں بزیری، اللہ حکماں دل صدق بمنیت۔ اشی ءَ گوشاں حقیقی دوست، حقیقی محبت کنوک۔ ہنی دنیا توکا ما بچاریں، یکے اگاں یکے بگوشی کہ منا سک دوست ایں، یک مردمے، یک چیزے، سمجھے نا، یا انسانے، تو اشی توکا ای چیز باند نی گڑا مردم زان کہ واقعی آئی دوست ایں۔ یکے ہمشے کہ ہمے مردم کہ دوست ایں، اشیا ہر عملی دوست بی، ترا دوست بی۔ اشیا ہر عملی کہ اے نادوست بی، ترا نادوست بی۔ نی واقعی تو اشیا گوں دوست دارے۔ اگہ اناں اشیا اے کشک دوست ایں، اے راہ دوست ایں، اور ترا اے نادوست ایں، تو ہنگا گوشے کہ منا اے سک دوست ایں۔ مانا اشی کہ غلطیں گپے۔ مانا اشی کہ ما راست نہ ایں گڑا وتی دوستی تہا۔ اور دومی ہمشی کہ آئی گپ زیرگ، آئی گپ منگ۔ یکے تو شے منا دنیا دوستریں مردمے، بلے ہر گپے کہ آ جاں، اے ڈولا کنگیں، اے ڈولا گوشگیں، قاعدہ و قانون ایشیں، تو گوشے اے نبی منی گوما۔ سمجھے نا؟ اے گڑا دوست نہ ایں۔ اے صرف زبانی دوستی ایں۔ وقتی کہ آئی امر، آئی حکم، آئی گپ کہ ترا گوشی اے ڈول بکن، تو اے ڈول کنگ واسطہ تیار نہ ئے، اور اصلاً تئی دلا ہچ اے چیز خیالوں پیدا نہ بی، گڑا مانا ایشی کہ اے باطلیں دوستی۔ اور ہمے پیما آئی دوست ترا دوست بہ باں۔ یک مردمے ترا سک دوست ایں، بلے آئی دشمن ہوں ترا دوست ایں، مانا ایشی تو دوستی پکا نہ ئے۔ ترا آئی دوست گڑا دوست باں اور آئی دشمن ہوں ترا دوست مہ باں بایدے۔ اشی ءَ گوشاں ایمان ءِ، یعنی محبت ءِ نشانی ہمشی، ہمے ڈولا۔ ہمے ڈول اللہ جل جلالہ مارا مومن مسلمان، آئی اللہ درستاں چہ گیشتر دوست بہ بی، اور آئی علامت ہمشی کہ اللہ ءِ دوستی چیز مارا دوست بہ باں۔ اللہ دین، اللہ دوست ایں، مارا دوست بہ بی۔ اللہ پیغمبر، اللہ دوست ایں، مارا دوست بہ بی۔ فرشتہ اللہ دوست ایں، اللہ دوست بہ بی۔ ہمے پیما اللہ کتاب، اللہ دوست ایں، مارا دوست بہ باں۔ ہمے ڈولا۔ اور ہمے ڈولا ہر چما چیزے کہ اللہ ناراض کن، آ مارا دوست مہ بی، بلکہ آئی نادوستی مئے دلانی تہا بہ بیتیں، انچو کہ کفر ایں، شرک ایں وغیرہ ہرچی کہ است۔ معصیت، نافرمانی، اے علامت و نشانی ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حلاوت الایمان، ایمان یک تامے ہا، ہما مردم چشتی، ہما کہ ان یکون اللہ و رسولہ احب الیہ مما سواہ، کہ اللہ و اللہ رسول درستاں چہ گیشتر ترا دوستر بہ با۔ اشی ءَ گوشاں ایمان۔ نی گڑا تو واقعی تو راست ئے وتی اے دعوی توکا۔ وگرنہ کفاراں درست دوستی دعوی کناں، مشرک درست دوستی دعوی کناں۔ بلے آہانی علامت و نشانی آ ہمش۔ اے دومی سوال ایں۔ نی ہر یکے وتی جندا وتیگا بچاریت۔ اچی اندازے یا ایمان؟ آ ایمان کجا رستا؟ آیا وتی قوم یا وتی راج یا وتی مات یا وتی پت یا وتی قانون، قاعدہ یا وتی سردار یا وتی مستر کہ است، ہر کس بہ بی، آ دوستریں گیشتر یا کہ اللہ جل جلالہ گیشتر دوستریں؟ اے کجا زانگ بی؟ ہما وقت کہ اللہ ءِ خلاف بروتے، وقتی کہ اللہ ءِ امرانی سہا ایں، گڑا دوست بی مارا۔ بلے اشی دوستی تا اللہ ءِ دوستی ءِ چیرا ایں۔ اے نہیں کہ اللہ ءِ حکم کئے اور پدا منی سردار ءِ، منی واجہ ءِ، منی زبان ءِ، منی قوم ءِ، منی ملک ءِ یک دگہ رسمے کئے کہ آ اللہ ءِ دین و شریعت، اے چیزانی مخالف ایں اور ما بگوشیں کہ مارا اے ہوں دوست ایں۔ نہ، گڑا ایشی دوستی کنگ نہ لوٹی، اے ایمان ءِ نشانی نہیں۔ ایمان ہمشی کہ اللہ و اللہ رسول درستاں چہ گیشتر دوست بباں، حتیٰ کہ وتی مات و پتاں دوستیں، دوستریں چیز انسان ءِ مات پتاں و چکاں، اشاں چہ گیشتر ہنگا اللہ و اللہ رسول دوست بباں۔ اور اے محبت ءِ دعوی، آئی علامت و نشانی ہمشی کہ ما گوشتاں، ہر ہما چیزے کہ اللہ دوست بی، دوست بی۔ ہرچی کہ اللہ نادوست ایں، آ نادوست بی۔ اور اللہ ءِ حکمانی منگ و زیرگ، یعنی اللہ رب العالمین ءَ گوشتہ ایمان بیارے رسولانی سرا، اللہ ءَ گوشتہ نماز بوانے، پنچ وقت نماز فرض ایں، اللہ ءَ گوشتہ زکوٰۃ فرض ایں، اللہ ءَ گوشتہ حج فرض ایں، اشان نہ منیت۔ اور اشی اچ باوجود گوشی، ہاں، ما اللہ مناں۔ مانا اشی کہ اے راست نہ ایں وتی دوستی تا، بلکہ اشانی سرا ایمان آرگ لوٹی، اے دوست بیگ لوٹ مارا شمارا۔ اے کہ استیں دگہ سیمی آ جست ہمشیں، آ ہوں مہم اَنت درست۔ آ ہمشیں کہ ما چون زانیں کہ اے چیز اللہ دوست بی، مارا دوست بی بی۔ سمجھے نا؟ اے مہم ایں۔ یکے ہمشیں کہ عبودیت ہمشیں کہ اللہ دوستی، اوکے۔ دومی ہمشیں ہر ہما گپے اور کارے، ہما چیزے کہ اللہ دوست بی، مارا دوست بی بی، اے ہوں بیت، آئی علامت ہوں بیت۔ نی ما چون زانیں کہ اللہ جل جلالہ اے چیز دوست بی تاکہ ما یہ دوست بداریں۔ اللہ اے نادوستیں، ما آئیا دوست مداریں، آئیا چہ ببچیں۔ اشی ما چون زانیں؟ اے یک جستے۔ آیا ما واب گندے، وابانی ذریعہ زانیں کہ اے چیز اللہ دوست بی ما کنیں؟ یا کہ ہما ڈولا مئے دل گوشی کہ ہو اے چیز کنگ لوٹی بری اللہ دوست بی، آئیا کنیں؟ آ کجا یعنی چیزیں کہ ما زانیں کہ اے چیز اللہ دوست بی تو اے اللہ نادوست بی؟ آئی جواب ہمشیں کہ اللہ رب العالمین اے چیز مارا گوشتگاں گوں، بارسال اللہ تعالی الرسل و انزالہ الکتب۔ اللہ اے رسول رہ داتگاں ہمے گپ واسطہ۔ تو معنی ہمشی کہ اللہ دوستی و اللہ محبت، آئی طریقہ، آئی زانگ، آ چہ کجا بیت؟ چہ رسولان بیت۔ چہ رسولانی سرا ایمان آرگا۔ ہر قوم یہ اللہ ہمیں رسول چمے واسطہ رہ داتے۔ رسولاں گوشتگوں کہ اے اللہ دوست بی۔ رسولاں گوشتگوں کہ اے کفر اے۔ رسولاں گوشتا اے شرک اے۔ رسولاں گوشتا اے بدعت اے۔ رسولاں گوشتا اے عبادت اے۔ یعنی رسولاں کہ وقتی کہ اللہ ہمیں واسطہ رہ داتگاں کہ ما بزانیں کہ اے چیز اللہ دوست اے، اور رسولاں گوشتا کہ اے چیزا مکنے، بزاں اے اللہ نادوست اے۔ تو اشی معنی ہمشی کہ انسان ایمان مکمل نہ بیت تاں وقتی کہ آ رسول سرا ایمان نیاریت، تاں وقتی کہ آ رسول سرا ایمان نیاریت۔ اور ای گپ اللہ تعالی قرآن مجید جا بجا گوشتا، بے اندازہ یہ کہ استے ادلہ باز انت۔ اللہ جل جلالہ فرمانی، رسلا مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجة بعد الرسل، کہ رسول ما رہ داتگا مبشرین و منذرین، کہ شمارا بشارت دیاں، ہر ہما مردماں کہ اللہ حکمان منیت اور رسولانی حکمان منیت، آئی واسطہ بشارت۔ اور ترسیننت اللہ عذابا چہ ہما مردماں کہ آ کہ ہستیں رسولانی اتباع نہ کنت و اللہ گپا نزیریت۔ لئلا یکون للناس علی اللہ حجة، تاکہ مردمانی واسطہ دلیلی پش مکپیت۔ اللہ رسول رہ داتگاں، چو مبیت کہ یکی بگوشی کہ ما و نزانتا اللہ کجا چیز دوست بی، ما و نزانتا اللہ کجا چیزا چہ ناراض بی۔ چم واسطہ ما وتی زندگی، ما وتی مرضی گوازینتا۔ قیامت روچا چو کس گوشت مکن۔ تو آئیے علامت، آئیے اے کہ استیں اللہ محبت دوستی زانگ طریقہ ہمشیں کہ اللہ رسول رہ داتا، چدا چہ معلوم بی کہ رسولانی سرا ایمان آرگ لازم ہے۔ نی اگاں یکے بگوشی کہ واجہ مارا اللہ دوست ہیں، قرآن دوست ہیں، قرآن ہم ما منیں، بلے ما رسول اتباع نہ کنیں، آ عربی بیتا، ما بلوچ ہیں، سمجھے نا؟ ما وتی، مارا دوست بی اللہ، قرآن ما زانیں، قرآن ہیں، سمجھے نا؟ بلے ما بلوچ ہیں، چمو استا ما وتی قوم مطابقہ رویں۔ قرآن ہم ہما ڈول سمجھیں۔ اور کہ استیں دین ہم ہما ڈول سمجھیں۔ پرچہ ما بلوچ ہیں، مومن بیت کن، مومن بیت نہ کن۔ سمجھے؟ تاں وقتی کہ رسول، آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیاریت اور آئی اتباع نہ کن۔ ہمیں ڈولا یکی بوشی کہ قرآن گوشت نماز وانے، نماز ما وانے بلے وتی ڈولا وانے۔ رسول بلے پنچ وقتا وانتا، ہما ڈولا بیتا، یہ عربانی واسطہ ہیں، سمجھے نا؟ یک بری نماز وانے، اللہ گوشتا نماز وان، سمجھے نا؟ ما نماز وانے یک بری خلاص، سمجھے نا؟ تو یہ مومن بیت نہ کن۔ روچگ ہمے ڈولا، یکی بوشی روچگ ما 10 روچ روچگ داراں یا کہ، سمجھے نا، 2 روچ روچگ داراں۔ ما اللہ مننا، اللہ سرا من ایمان ہے، خالق، مالک، پروردگار درو اللہ ہیں۔ ما زاناں یہ قرآن و اللہ کتاب ہیں، راہ داتا، بلے چیئے اشیا ما سمجھاں وت ڈولا، ہمیں ڈولا زکات وت ڈولا دیانے، حج ہمیں ڈولا، حج معنی قصد و ارادہ ایں، ما اللہ ارادہ کنیں، کجا اے عملی منی ذہنا کہ ہما ڈولا کننے۔ من واجہ عزیزاں، مومن بیت نکا مردم تا وقتے کہ رسول اتباع نکا۔ ایشی گوشاں ایمان۔ اسلام ہمیں چیز نام ہے۔ اسلام اس کا دعویٰ ہی نہیں، اسلام اس کا یک زبانی گپے نہیں، بلکہ یہ عمل ہے۔ آئی توکا عمل ہستیں، آئی توکا اتباع ہستیں، آئی توکا محبت ہستیں اللہ و اللہ رسول ہے۔ تو اے آیت تہا اللہ جل جلالہ فرمائے، رسلا مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجۃ بعد الرسل۔ اور دیما دگہ جاگہ اللہ تعالی فرمائنی، آل عمران تہا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے آیت واجہ دا آورتا۔ اگر شما ہنچو کہ ما گوشت اللہ مارا دوست بیت، ان کنتم تحبون اللہ، اگر اللہ شمارا دوست ہیں، گڑا فاتبعونی، اے پیغمبر تو ایشاں بگوش، گڑا آئی طریقہ ہمشی کہ منی اتباع بکن۔ منی پیغمبر، منا اللہ رسول کتا، ما اللہ حکمان شرا گوشگایاں گو، منی اتباع بکنیت۔ نی گڑا شما یحببکم اللہ، گڑا اللہ شمارا دوست داری۔ ہمینچو ما اللہ دین مارا دوست بیت، ہمینچو اللہ مارا دوست داری۔ ہمینچو مارا پیغمبر دوست بیت، ہمینچو اللہ مارا دوست داری۔ ہمینچو ما دین سرا راضی بیں، ہمینچو اللہ رضا وشی بندہ سرا کیت۔ تو ادا اللہ تعالی فرمائے، ان کنتم تحبون اللہ، اگر شما اللہ دوست بیت، شما دعویٰ، اے ڈولا درو دعویٰ درست کنا، مارا اللہ دوست ہیں، بلے گڑا آئی نشانی چی ہیں؟ آئی علامت چی ہیں کہ اللہ دوست بی؟ فاتبعونی، منی پیغمبر یعنی محمد صلی اللہ علیہ وسلم اتباع لازمی ہیں۔ نی چو مگوشے کہ آ عربانی بیتا، نی چو مگوشے کہ آ خاص ہما دورا بیتا، نی چو مگوشے کہ ما وتی ڈولا ہر کس اے لہتے دینا پہ واب بیان کن، وابی ما دیتا لہذا چو بکنے۔ سمجھے نا؟ دین ای چیز نام نہیں، دین تجربہ نام نہیں۔ ما ای تجربہ کتا، ای عبادت، ای شر بکنتے، نا، تجربہ نام نہیں۔ ہمیں پیما دین دگہ کسی اتباع نام نہیں، ابید چا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع۔ دین وتی قوم اتباع نام نہیں، وتی سرداران اتباع نام نہیں۔ نا، دین اتباع نام کئی؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ ہمیں یکیں راہیں کہ آ انسان جنتا با اور اللہ دوستی با۔ دگہ ہچ راہ نہیں۔ اگر ہر کس ہر وڑے دعویٰ بکن اور بگوشی کہ ما اللہ دوست بیت، اور اللہ منا ایمان ہستیں کہ اللہ ہستیں، اللہ کلام ہستیں، بلے داں وقتے کہ رسول اتباع نہ کن کہ ہستے آ مومن گوشگ نہ بی۔ آئی ضروری ہیں کہ رسول صلی اللہ علیہ وسلم اتباع بکن۔ اور اے آیات باز ہیں اے بابت۔ اللہ جل جلالہ فرمانے، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اللہ قسم وارد گوشی، تئی رب منا قسم ہے محمد صلی اللہ علیہ وسلم، مومن بیت نکا مردم تاں وقتے کہ اللہ رسول حکمان نہ منی۔ اللہ رسول ہما حکم، ہر حکم داتا، آ ترا دل جانا قبول کنگ لوٹی۔ وقتی کہ تو قبول نہ کنے، تو شے ہاں وہی پیغمبر گپ وہ راست ہے، صحیح ہے، بلے منی قوم، منی دود، منی ربیدگ کہ ہستے ہیں، ای چیزا نہ منیت، چمو ہستا ما ای گپا ہوں، رسول گا نہ مننا، مومن بیت نکا مردم۔ لازمی ہے، ایمان ہمشی اوشو۔ تو ہمیں چیز جست بیت، قیامت روچ انسانا ہوں ہمیں چیز جست بیت۔ قوم نوح بارہ اللہ تعالی، قیامت روچ اللہ جل جلالہ فرمائنی، سورہ قصص تا، ویوم ینادیہم فیقول ماذا اجبتم المرسلین۔ قیامت روچا جست بی، درستاں جست بی ہمیں، ماذا اجبتم المرسلین، کہ شما رسول چے جواب داتگا؟ آیا رسولانی اتباع کتا یا نہ کتا؟ ہمیں جست بی۔ اور دین ہمیں چیز نام ہے۔ تو ای مختصراً درس ہمشے واجہ عزیزاں کہ اولاً ہمشے کہ عبودیت اللہ محبت اور اللہ تابعداری نام۔ دومی ہمشے کہ آئی علامت و نشانی ہمشے ہر ہما حکم و گپے کہ اللہ دوست بی مارا دوست بی۔ اور اللہ دین اتباع کنگ نام ہے۔ اور سیمی چیزا ہمشیں کہ رسول صلی اللہ علیہ وسلم اتباع نام ہے۔ اشی اوشن دین، عبودیت، بندگی اور اسلام۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔